جهاز اڄ مان کان پهلان آيو بيٺو آن. آيان بابا جيڪي اصلي پليئر هوندا آهن ميچ کٽيندا آهن اهي پچ جا مالڪ هوندا آهن پهرين پڄندا آهن ان جي ڪري مان جلدي اچي ويندو آهيان. ته پوء نڀاڳا ائين هرو ڀرو کيڏيندين ڪوئي شرط به ته رک نه. شرط؟ ها. پوء چانهه شرط لڳي. سڃا ٽرڙ اهي ئي غريباڻي سوچ ٿا ڪرو. ڪڙهائي گوشت رک. ڪڙهائي شرط. ها. معنيٰ اڄ تون پورو ڳوٺ پنندين. پنان ڇو، اڄ مان کٽيندس، موڳو کٽيندو، شاٽ اهڙي هڻندوسانس جي ٻه ٻه ڇڪا لڳندا. ها ٻه ٻه ڇڪا، مان اهو پليئر آهين هڪ اوور ۾ ست ڇڪا هڻندو آهين ها. شڪل ته سنڀار پنهنجي ڇڙو قد وڌائي وڌو آهين، ڇڪا هڻ ته خبر لڳي، هل پهلا مان هڻندم. بيٽنگ ڪندين؟ بيٽنگ مان پاڻ ڪندم. ائين جو چانبو رکائين ۽ فٽ بال اڏري ويندي، پهرين بيٽنگ مان ڪندم. اڙي اوئي هوش ڪر، هر روز يڪو تون پاڻ بيٽنگ ڪري هر روز کٽي ويندو آهين، اڄ مان پاڻ کٽيندم. هل ڀلا ٽاس ڪيون ٿا ٺيڪ آ. چلو ٺيڪ آ ٽاس صحيح آ. هل ٺيڪ آ اي ڪاريو ڪاريو هن سان ڪيون ٿا. ڪهڙي ۾ آ؟ هن سڄي هٿ ۾ آ. هني ۾ آ؟ ها. پڪي ڳالهه آ؟ ها. هي پيو ٿي. اڙي هرائي ويو. هرائي ويو. وڏو آيو وري ٽاس ڪٽڻ. انهي ۾ به هيو. وڪيٽان ٿي وئي سيٽ. هاڻي بيٽ مان کي ڏي. هو تنهنجي بال پئي ٿي وڃ بال کڻ بولنگ ڪر هل. بال معنيٰ هاڻي مان کان به ڀڄائيندين ڊڪائيندين ڊريپ ڏي ويندين. تون هل هل اڄ خبر پوندي. جهاز وري مون سان راند کٽيندو. موڳو اهڙو بالر آ جي ڇا ياد ڪندو. اهڙي جي بوسنگ ڪندوسانس، گوڏا ڀڃي رکندومانس نڀاڳي جا ڇا ياد ڪندو. اچي ٿي پٽ. گهڻن ڏينهن کان پوء موڳا اڄ ڦاٿو آ. اڄ ته سائين اوور ۾ ڇهه ڇڪا هڻي ڪري هن کان ڪڙهائي کٽڻي آ. هلا بال هلا. ڇا ٽٽريو ڇا ٽٽريو اڄ ته پٽ پهرين بال تي ئي ڪيچ ڪندم توکي نه ويندين. ڪاڏيو؟ بال ئي گم. ابوڙي ٽڪڻ ۾ لڳي ڙي نڀاڳا. بال ٽڪڻ ۾ لڳو. بال ٽڪڻ ۾ لڳو. تياري پڪڙ پنهنجي اچي ٿي بال نڀاڳا نه ويندين اڄ. اوء خلانت ٿويو نسواري خراب ڪيائون بال هي اچي سٽيو اٿئون ڇورن ئي مان کي ذليل ڪري ماريو آ روز گهٽي ۾ بيٺا آهن پيا روز گهٽي ۾ بيٺا آهن پيا هيڏي توهان هاڻي اجهو مان توهان کي ڏيندو مان بال به ته اچو هاڻي توهان کي مان کلا ماريندم. هي بال ڪاڏي وئي؟ ڪاڏي ويو بال؟ نڀاڳا ڪهڙو ڇا ٺهيئي؟ مانجي خيال ۾ بال وڃي بيلچي جي گهر ڪريو آ. گهر ڪريو آ پوء ڇا آهي؟ هل کڻي اچون ٿا. کڻي اچون ٿا. بيلچو اهڙو سر ڦريو آ، بال ڏيندو ئي ڪونه، اتر ۾ پاڻ کي ڪٽڪو ڏيندو نڀاڳا. پوء هاڻي ڪيئن ڪيون؟ هاڻي ڪيئن ڪرون؟ مانجي بال آ قيمتي، هل مون کي بال وٺي ڏي اڳان تون ٿي. ائين؟ ها. گڏيا هلون ها. ها هل. وٺي اچون ٿا، ڇو ڏيندو؟ اهو اٿس گهر. بيلچي جو؟ ها. بيلچا! هڪڙي مان بال ليوي هلا ڪري. اوئي! اڙي ڪهڙا هو، ڪهڙا هو؟ هيڏي چاچا هيڏي. ڇا آهي، ڇا جي لاء آيا هو؟ بال ڏي چاچا. بال اهو توهان جو اڏري آيو آ مان ڏي. هن هنيو آ. توهان مانجي ننڊ حرام ڪري ڇڏي آ، کائڻ پيئڻ حرام ڪري ڇڏيو اٿويو. ڪنهن اهڙا سڏيو آ بال توهان مون؟ هن سڏيو. نه نه هن شاٽ هنيو آهي. هن ئي شاٽ هنيو آ. ها ها. چاچا ٻئي دفعا ڪون ايندو توهان ڏي بال، ان چڪر بال ڏي ٻيهر اسان هتي کيڏنداسين به ڪون. هاڻي چپ ڪري اتو روانا ٿيو نه ته ڪڍي ويندومانو بال جي جاء تي دال. ڏي بال ڏي. بال ڏي. توهان وٺو. اڳي بيلچي بال نه ڏنو. ها يار وڏو چنڊو بال نڀاڳي ڏنو ئي ڪون. مان کي بال پنهنجو وٺي ڏي يار. ٽينشن نه وٺ وي وي سوچيندو هون ڪجهه توکي مان وٺي ڏيندو وي. پاڙي. ڪري پيو ڪري پيو جهاز ڪري پيو. چپ ڪر هڻان ئي نه بيٽ نڀاڳا مان کي ڌڪ لڳي پيو. هاڻي مان کي پاڻ کي سوچڻو پوندو ته بال ان جي ڪيئن وٺجي مان سوچان. ڪجهه سوچ يار. مان پنهنجي شيطاني کوپڙي گهمايان ٿو موڳا. اچي وئي ڪن ڏي. واهه واهه جو تيري ڪوڪي هل هل. هاڻي ائين ڪر توکي مان پئسا ڏيان ٿو سٽيا ان جي در تي. هل مان کي ڏي مان کي ڏي. اچي هي وٺ. ڪاٿي آهن؟ نڀاڳا هيڏانهن اڳان ٿي. اڇا. هاڻي سوچي سمجهي سان. هي پئسا آهن نقلي ۽ هي پئسا آهن اصلي. اصلي نه سٽينجانس نقلي سٽينجانس. بي فڪر ٿي هي پڪڙ تون مان هاڻي ئي ٿي آيم. ڏي خبر پئسا رکي آئين؟ ها پئسا ته رکي آيو آهيان. هو نڪتو ئي ٻاهر. ها پئسا هي مانجي گهر جي اڳون پئسا ڪنهن جا ڪريا آهن؟ واهه منهنجا مالڪ الله سائين سائين ڏيوي ته ڇپر ڦاڙي ڏيوي. هو نقلي پئسا کنئي. ڪيئن چريو ڪيوسيس؟ چريو ٿي ويو چريو. ها اهي نڀاڳا ڇو کلدا پيا آهن ٿيا. کلو کلو توهان کلو کلو کلو. يار هي نڀاڳي پئسا کنيا وري پئسا کنيو هليو ويو اهو ڪيئن؟ ان سمجهيا ته اصلي پئسا آهن. تون غور سان خيال سان رکيا آهي نه پئسا نقلي. ها پئسا مان نقلي رکيا آهيم. اصلي ڪاٿي آهن پئسا؟ هي ڇا اصلي مان پنهنجي کيسي ۾ رکيا آهن سنڀاري ڪري هي ڏس. کول هان ڏيکار هان. هي ڏس. اڙي نڀاڳا هي ته نقلي پئسا آهن اصلي پئسا هو کڻي ويو. ها؟ هوڏي مان اصلي رکي آيم ڇا؟ چنڊا مانجو ايڏو سڄو نقصان ڪيئي ابو اڙي مان ته رلي ويم بي مان ته اڄ توجي خير ناهي. خبر نه چار.